قرآن حفظ لاری ډیر فضیلتنا مبارک دیشا وگرنا حفظ مبارک مبارک دیشا وگرنا حفظ مبارک وی دلس کسانو پاکوی شفاعتنا مبارک دیشا وگرنا حفظ مبارک مبارک دیشا وگرنا حافظ مبارک یا پتا در باسی محسان دا چی پسینا کی دی قرآن دا وی پتا در باسی محسان دا چی پسینا کی دی قرآن دا اللہ درکڑی پا دنیا ڈیری عزتنا مبارک دیشا وگرنا حافظ مبارک مبارک دیشا وگرنا حافظ مبارک دا قرآن حفظ لاری ڈیر فضیلتنا مبارک دیشا وگرنا حافظ مبارک مبارک دیشا وگرنا حافظ مبارک